بسم الله الرحمن الرحيم. انا هقول اثنين توكس ورا بعض. الاولاني على الكلاسيفيكيشن اوف ليج كالفيبرسز ديزيز. Why to classify, to enhance communication, to provide insight into prognosis and to guide treatment. وعشان to enhance classification, we have to make the classification reflecting the full spectrum of the morphologic abnormalities. It should be uncomplicated with high inter and intra observer reliability. الحقيقة كل classifications are based on radiological appearance. في حالات البيرفيس ديزيز وزي ما اتفقنا كل ما كنا قادرين نحدد السيفيريتي ايرلي كل ما قدرنا نحدد البروجنوزس بروبرلي ونقدر نحط تريتمنت بلان. خلينا نشوف الكلاسيفيكيشنز. ايه انواع الكلاسيفيكيشنز اوف بيرفيس ديزيز؟ There are classification of the active stage, active disease, and classification of the end stage, يعني after healing, زي ما دكتور تاجي اتكلم. الاكتيف ستيج اشهر كلاسيفيكيشن هما الكاترل كلاسيفيكيشن والسولتر تومسون كلاسيفيكيشن اند لاترال بيلر كلاسيفيكيشن. الكلاسيفيكيشن اون ذا اكتيف ستيج دايما بنعملها في ديورينج ذا فراجمنتيشن ستيج، يعني ديورينج ذا فراجمنتيشن بيفور هيلينج. عشان كده مهم قوي ديفاين يعني ايه هيلينج. هيلينج يعني بدا يحصل سب كوندرال اوسيفيكيشن. وانس ان العيان بدا يحصل له سب كوندرال اوسيفيكيشن ذيس هيلد ستيج. فدايما الكلاسيفيكيشن بتاعتنا في الاكتيف ستيج يعني الكاترل او السولتر تومسون او اللاترال بيلر بتبقى ديورينج ذا فراجمنتيشن ستيج. اول واحد طبعا ذا فيرست وان از ذا كاترل كلاسيفيكيشن از فور تايبس از بيزد اون ذا اماونت اوف نيكروزيس اوف ذا هيد. اف ليس ذان 1 كوادرنت اوف ذا هيد ات از تايب 1، 2 كوادرنتس اور ليس ذان 50% از تايب 2. 3/4 it is type 3 and full necrosis is type 4. الحقيقه كاترل لما عمل الكلاسيفيكيشن ده عمل له كواليفيكيشنز فحط حاجه اسمها هيد ات ريسك ساينز. الهيد ات ريسك نمره واحد اللي هي lateral calcification lateral to the edge of the acetabulum. Presence of subluxation. And subluxation is very important. And the meaning here, what I mean by subluxation is that the center of the head is not in the center of the acetabulum. This means there is upward migration of the center of the head inside the acetabulum. This means true collapse of the head. Because when we see an X-ray, we are seeing only the ossific nucleus and not the cartilage. And so long the cartilage is intact, so the ossific nucleus will be in its place, although it is collapsed. But once the cartilage collapses, then there is upward migration of the head, which is the subluxation, or what we mean by subluxation. There it is an ominous sign. The third one is the metaphyseal changes, radiolucency in the metaphyses. And the gauge sign, which is wedge shape radiolucency in the lateral part or the anterior part of the physis. And the last one is the transverse epiphyseal plate. It's one of the risk signs, head at risk sign. The cataral classification describes the morphology, but there is poor intra and inter observer reliability. يعني انا لو شفت نفس الاكس راي مرتين ممكن ادي له كلاسيفيكيشن مختلف، ولو حد غيري شاف الاكس راي ممكن يدي كلاسيفيكيشن غير اللي انا قايله. And the grade may change with time. انا عملت له النهارده قلت انه 2 ممكن بعد 6 شهور يبقى 3. السولتر تومسون it is the amount of subchondral fracture. طبعا السبكوندرال فراكتشر is less than 50% is A and if it is more than 50% is B and A correlate to cataral 1 and B and B correlate to cataral 3 and 4 sorry. المشكلة ان مش كل العيانين بنشوف فيهم 30% بس اللي انت بتقدر تلحق وتشوف فيهم subchondral fracture. الكلاسيفيكيشن الاخير للاكتيف ستيج هو اللاترال بيلر كلاسيفيكيشن وده عمله توني هيرينجز في 92 في الايرلي فراجمنتيشن ستيج. ايه هو اللاترال بيلر؟ The lateral pillar of the amount of the epiphysis lateral to visible radiolucency. في radiolucency موجوده بتظهر في الابيفيسز. ما هو lateral ليها؟ هو ده اللاترال بيلر. ممكن يبقى 5% وممكن يبقى برود قوي زي ده
30% من الويدث اوف ذا ابيفيسس. طب لو انا مش ظاهر لي ليدي لوسنسي دي، يبقى هي الاوتر 25% اوف ذا ابيفيسس، هي دي اللي هعتبرها اللاترال بيلر. و based on the depression of the lateral pillar, if the lateral pillar is intact height, it is type A, herring A. If it is depressed but it's maintained height more than 50% of the original, it is B. And if depressed more than 50% of its original height, it is C. لما نشوف كده ده ايه؟ ده herring A. The height of the lateral pillar is maintained and this is the radiolucency is clearly visible here. Type B, there is depression, but it is still higher than the 50% of the height of the epiphysis. Type C, it's clearly that there is depression of the lateral pillar with less than the 50% of its original height. ف 2004 زودوا subclass اللي هي B, C, it's intermediate group. الintermediate group لما لاقي B اللي هو أكتر من 50% but very narrow، يعني أقل من 5%، 2 ل 3 ملي بس، يبقى ده بورر بروجنوزس عن البي، يبقى هسميه بي سي. او لو الاقي اللاترال بيلر ويز فيري ليتل اوسيفيكيشن خلاص وهو 50% بالظبط بس فيري اوستيوبينيك، ده يبقى بي سي. او الاقيه ديبريست ريلاتيف تو ذا ميدل بيلر، يعني الميدل بيلر اعلى من اللاترال بيلر، في الحاله دي هقول ده بي سي. اللاترال بيلر اتس ايزي، good inter and intra observer reliability but does not take into account the overall، يعني ما بيبصش على بقيه الهيد اخبارها ايه، هو بيكلمني على اللاترال بيلر بس. وبرده might change with time، اللي انا اقول عليه النهارده ايه ممكن بعد 6 شهور يبقى بي او يبقى سي. يبقى هنختار انهي كلاسيفيكيشن؟ متهيألي الوقت الأحسن واحد في التعامل أو الكوميونيكيشن، لسه ما استقرناش عليه، لكن نشوف كده مين منهم هيقول البروجنوزس وجايد تريتمنت عشان أقول أو أعرف أنهي واحد منهم will guide me to the prognosis and treatment. لازم أعرف الفاينل أوتكم هو إيه عشان نتفق هنتفق على إيه. الإند ستيج كلاسيفيكيشن عندنا أكتر واحد يستعمل اللي هو الستولبرج كلاسيفيكيشن، it is 5 grades، 1 و2 rounded heads، بس 1 rounded normal size، 2 rounded large size، 3 oval، 4 flattened but congruent with the acetabulum، and 5 flattened non-congruent with the acetabulum. عشان كده 3 و 4 يعتبروا aspherical، they are not spherical، aspherical congruent، لكن 5 هو الوحيد اللي spherical، aspherical non-congruent، non-congruent not coaptive، coapting with the acetabulum. فده مثلا لما نتفرج على كده هتلاقي ده number، ده type 1 it's normal shaped hip، ده type 2 هي rounded AB and lateral it's rounded لكن it's larger size، عشان كده قلنا عليها 2. وخد بالك the only the rounded hip can withstand the longevity of life، يعني هو الوحيد اللي يقدر يعيش normal throughout the life هو ال rounded hip، يعني 1 and 2. Type 3 it is oval، it's different dimension in anteroposterior and lateral view، and زي كده مثلا دي oval. And type 4 it is aspherical، it's مش oval ولا rounded لكن aspherical but it take the shape of the acetabulum and the shape is coapting، the shape of the acetabulum is coapting to the shape of the head. زي الحالات دي كلها تعتبر 4. زي دي بص عامله ازاي، بس shape of the acetabulum is equal to the shape of the hip head، عشان كده نعتبره ايه 4. Type 5 it's aspherical، the head is flattened but the acetabulum is rounded، this is incongruent، this is the poorest، this is the worst. زي كده برضو is type 5. ايه اهميه كده؟ أهمية كده إنك تعرف إن لو العيان انتهى 1 أو 2 مش هيحصل له أبدا أوستيوأرثرايتس، لو انتهى 3 هيحصل له evidence of radiological evidence of osteoarthritis في 47%، لو انتهى 4 هيبقى حوالي من 33 ل 60%، ممكن يبقى عنده evidence of radiological arthritis but not clinical arthritis. عشان كده كل ما ننتهي 1 2 3 يبقى very good prognosis، 4 و5 نبدأ ندخل في البور بروجنوز.
طيب هنستعمل انهي كلاسيفيكيشن في الاكتيف ستيج؟ هستعمل الكلاسيفيكيشن اللي كورليت او يقول لي الفاينل ستيج هتبقى ايه. كل ما كان عندي كلاسيفيكيشن اقدر منه اعرف هو هيبقى شتول بير كام، يبقى هو ده اللي هيديني البروجنوزس بتاع العيان. طيب نشوف ايه الفاكتورز that is related to the prognosis. نمره واحد لقينا الايج 3 بلسز فاليو، الشيب اوف ذا لاترال بيلر 3 بلسز. ليه الايج مهم؟ لان كل ما كان البيشنت از يانجر كل ما كان في ثيك ابيفيزيال كارتلج بروتكتنج ذا اوسيفيك نيوكليس. تخيلوا كده لو انا عندي بيضه فرخه عاديه خالص وصبيت عليها كوره سيليكون، لو انا خدت الكوره دي كبيره قوي والبيضه جواها وخبطتها في الحيط ممكن البيضه ما تتكسرش. كل ما قللت الثيكنس بتاع الكوره السيليكون دي وخليتها رفيعه قوي حوالين البيضه لو خبطتها خبطه بسيطه ممكن تتكسر. برضو كل ما كان الشايلد از يانجر كل ما كان الثيكنينج اوف ذا ابيفيزيال كارتلج از ثيكر، وبالتالي از بروتكتنج ذا ابيفيزيك نيوكليس فروم ديفورميشن اند فروم فراكتشرز. وكل ما كان ثيكر يعني البيشنت او الشايلد از اولدر كل ما كانت ايزلي ديفورمبل ماشي ممكن تتكسر. عشان كده الايج مهم جدا. الشيب اوف ذا لاترال بيلر، اللاترال كالسيفيكيشن ما لقولهاش سيجنيفيكانت قوي بلس 2، السبلكسيشن برضو السيجنيفيكانس بتاعته 2 بلسز بس سيجنيفيكانت وقلنا ليه، الموبيلتي 2 بلسز، السكس 2 بلسز. بعد كده الاكستند اوف الميتافيزيال انفولفمنت والجيك ساين والترانسفيرس ابيفيزيال بليت ما لقوهاش فاليو كتيره، عشان كده الكواليفيكيشن او الهيد ات ريسك ساينس ما لهاش قيمه كبيره قوي. اكتر حاجات بتهمنا هي الايج والشيب وبعد كده السبلكسيشن والموبيليتي. فعشان كده اذا قدرنا نكومباين الايج مع اللاترال بيلر كلاسيفيكيشن اقدر اعرف البروجنوزس بتاع العيان ده هيبقى عامل ازاي. لما نرجع تاني للكلاسيفيكيشن بتاعنا بقى، الكاتريل نوت بروجنوستيك، واكتر حاجه يعني خرجت الكاتريل الى حد كبير ان تايب 3 هاز ورست بروجنوزس عن تايب 4، يعني ما بقاش ريليتد تو ذا سيفيريتي اند اكستند اوف نيكروزس، فعشان كده ما بقاش بيستعمل قوي. نيجي بقى للكومبينيشن بتوين اللاترال بيلر والايج. اللاترال بيلر A good outcome in all ages، يعني هينتهي لو انت عندك عيان A وفضل A هينتهي ان هو شتول بيرك تايب 1 اور 2 at all ages. يبقى هل ممكن نفكر في علاج العيان ده جراحيا؟ الاجابه لا. طيب نشوف كده اللي هم B و B C و C كم منهم هيبقوا شتول بيرك 1 اور 2؟ هتلاقي اكتر من 70-90% من البي اقل من سن 8 سنين هينتهوا شتيلبرج 1 اور 2. تعالجهم؟ يبقى البي اللي هو اقل من 8 سنين ات اونست في الاغلب مش هيحتاج علاج لانه هينتهي ان اكسلنت اوت كم ولو الاونست بتاعه كان اقل من 8 سنين كرونولوجيكال ايج. ال 8 سنين كرونولوجيكال ايج يساوي 6 سنين سكليتال ايج. لو كان سي هتلاقي البروجنوز بتاعه فيري بور واكثرهم ما فيش تقريبا نسبه قليله قوي اللي ممكن ينتهوا واحد او اثنين وكلهم فيري بور بروجنوزز ان اول ايجز. طيب مين تاني؟ لا مين كم واحد هينتهي 4 او 5 اللي هو الورست؟ هتكتشف ان كل البي تقريبا مش هينتهوا 4 اور 5 اقل من 8 سنين ويمكن بعد 10 سنين بس هم البروجنوز بتاعهم وحش اللي هم البي، لكن السي بعد 8 سنين very poor prognosis وكلهم هينتهوا 4 or 5. يبقى اللاترال بيلر A في كل الايجز مش هنحتاج علاج، اللاترال بيلر C في كل الايجز poor prognosis وبالتالي ممكن نعالجه بس احنا doubting the treatment لان ما حدش لحد دلوقتي لقى ان في value true value for treatment of C او هيدينا او يغير ال outcome of the disease. اقل من 8 سنين البي هنعالجه؟ الاجابه لا، لان اغلبهم هيبقوا 70-90% اغلبهم هيبقوا واحد او اثنين شتولبرج، لكن لو الانست اكتر من 8 سنين بي هو ده العيان اللي يتعالج وهو ده العيان اللي فعلا ثبت ان العلاج هيغير الاوت كم بتاعه. لكن السي برضه ممكن نعالجه بس احنا مش ضامنين، عشان كده تقول العيان
احنا ممكن نعمل عمليه بس انا مش ضامن النتيجه، لان ما فيش اثبات ان العمليه هتغير الاوتكم اوف ذا ديزيز. يبقى اي بي اقل من 8 سنين نو تريتمنت، بي سي وسي ممكن نعمل لهم تريتمنت اقل من 8 سنين بات داوتفول اوتكم، اكتر من 8 سنين اي نو تريتمنت، بي اند سي ام بي سي نعمل لهم تريتمنت، وسي ستيل ات از داوتينج ذا اوتكم اوف ذا تريتمنت. بات المشكله اللي بتقابلنا ايه، ان انا لما اشوف عيان دلوقتي واكومباين اللاترال بيلر ب الايج ما اقدرش اقول العيان ده اكزاكتلي هيبقى شتول بيرك كام، لكن اقول 70% هيبقى شتول بيرك كذا و30% هيبقى شتول بيرك كذا. عشان كده وي ار لاكينج ان كلاسيفيكيشن ذات تيل اس بريسايسلي فور افري بيشنت وات از ذا ناتشرال هيستوري فور هيم، بات وي اونلي بوت هيم ان ا كاتيجوري. وكمان عشان الحق العيان يتعالج كل ما اعالجه بدري يبقى احسن، عشان كده احنا لما بنشخص العيان وبنكلاسيفاي دايما بنكلاسيفاي في الفراجمنتيشن ستيج which is considered too late to start treatment. So we need classification to tell us in advance what is the prognosis. ولسه الكلاسيفيكيشن ده مش موجود. Recently في حاجه اسمها perfusion MRI، الجادولينيوم انهانسد MRI، دي detect early the amount of the blood supply to the epiphysis وكمان بتدتكت the amount of the blood supply to the lateral pillar، ومنها I can predict the prognosis but still it's very new and it didn't stood the test of time till now. So use lateral pillar classification, consider the age of onset, these are the two very important factors, have a look on subluxation and keep an eye on good range of movement. These are the most significant factors. And treatment should be planned according to the expected natural history of the disease. يعني لو جاي لي عيان اكتر من 8 سنين 10 سنين وانا عارف البروجنوز بتاعه، حتى لو لسه ما ظهرش ان هو بقى بي سي، ممكن ابدا العلاج on advance expecting a poor prognosis for such age of onset. Thank you.